أعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم۔ محترم سامعین، آج ہم سیکھیں گے دعائے قنوت۔ چلیں پڑھتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم انا نستعینک اللہم انا نستعینک ونستغفرک ونؤمن بک اللہم انا نستعینک ونستغفرک ونؤمن بک اللہم انا نستعینک ونستغفرک ونؤمن بک ونتوکل علیک ونثنی علیک الخیر ونتوکل علیک ونثنی علیک الخیر ونشکرک ولا نکفرک ونشکرک ولا نکفرک ونخلع ونترک من یفجرک ونخلع ونترک من یفجرک اللہم ایاک نعبد ولک نصلی ونسجد وإلیک اللہم ایاک نعبد ولک نصلی ونسجد وإلیک اللہم ایاک نعبد ولک نصلی ونسجد وإلیک نسعى ونهفد ونرجو رحمتك ونخشى عذابك نسعى ونهفد ونرجو رحمتك ونخشى عذابك إن عذابك بالكفار ملحق إن عذابك بالكفار ملحق اللہم ایاک نعبد ولک نصلی ونسجد وإلیک نسعى ونهفد ونرجو رحمتك ونخشى عذابك إن عذابك بالكفار ملحق بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم انا نستعینک ونستغفرک ونؤمن بک ونتوکل علیک ونثنی علیک الخیر ونشکرک ولا نکفر ونخلع ونترک من یفجرک اللہم ایاک نعبد ولک نصلی ونسجد وإلیک نسعى ونهفد ونرجو رحمتک ونخشى عذابک إن عذابک بالکفار ملحق